ماشاءاللہ جی، نویں گل۔ السلام علیکم، میں محمد کلیم، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز۔ اس وقت موجود ہاں جی سیاکھ کنیارہ نے مقام اپر، اور تھوڑی دیر تک جناب گھوڑا ڈانس شروع ہوسی۔ ماڑے بیک اپر تساں تکی سکنے ہو بڑے بڑے خوبصورت گھوڑے جی۔ تے جناب انہاں نے تساں کی جڑا فن ہے او وی دساں۔ تے ہن جلنے آں جناب استقبال واسطے، جڑے اج نے مہمان خصوصی ہن، انہاں نا استقبال کرنے آں تے مزید تساں کی پھر گھوڑا ڈانس وی دسنے آں۔ تے امید کرنا جی تساں ویڈیو پسند اچھسی۔ ویڈیو پسند اچھے تے بھیناں بھراواں نال ضرور شیئر کریا ہے اور چینل کی لازمی سبسکرائب کرسو اور بیل آئیکن وی پریس کریا ہے تاکہ ہر اچھنے آلی نویں ویڈیو بآسانی تساں تک پہنچی سکے۔ بہت بڑی مہربانی جناب راجہ عدیل احمد صاحب۔ استاد راجہ عرفان ایوب خان، راجہ عمر خان صاحب، بڑی مہربانی، تشریف آوری سے بے حد مشکور تے ممنون۔ تالیاں شہر کی نذر، زندہ باد۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ اچھی آمد۔ بسم اللہ، درود شریف۔ پریزیڈنٹ کلب راجہ آصف خان صاحب، منتظم اعلیٰ کلب راجہ تنویر خان صاحب، رئیس اعظم آف سیاکھ۔ پہلا گھوڑا شائقین حضرات جناب دے سامنے نوکر غازی دا۔ گھوڑے دے مالک جناب میرے محسن ہر دل عزیز، قابل عزت، قابل احترام جناب راجہ ضمیر خان صاحب، رئیس اعظم آف کھیری۔ واہ واہ۔ بہت بڑی مہربانی جناب چوہدری راسب صاحب، تشریف لے کے آئے ہو، انہاں نوں موسٹ ویلکم، مبارک 500 روپے نا۔ قرار ہے جناب راجہ تنویر خان صاحب، تاڑیاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، زندہ باد۔ آہا، زندہ باد۔ چوہدری راسب خان صاحب۔ جناب راجہ شوکت شانی صاحب۔ تالیاں۔ بہت بڑی مہربانی جناب، جناب راجہ خالد محمود۔ گھوڑے سورج کی چکار کو 500 روپیہ۔ واہ واہ۔ توجہ۔ تالیاں چاہیے راجہ کامران خان۔ جٹھڑ ہارس، دان سنگھ کلب دا گھوڑا تیار رکھو جی۔ گھوڑا راجوالی تیار رکھو جی، راجہ دلبیر خان صاحب نے۔ اور جتنی گھوڑا۔ واہ واہ۔ ماشاءاللہ جی، زندہ باد۔ واہ واہ، زندہ باد۔ آل نبی اور آل علی جناب سید طالب حسین شاہ صاحب اپنا گھوڑا جاگیر تیار رکھو۔ واہ واہ، زندہ باد۔ ریٹائرڈ منیجر الائنمنٹ، انہاں دی طرفوں جناب گھوڑے لال بندے کی جان سے 500 روپے انعام۔ شکر اللہ نا، تساں سناؤ؟ سیاحاں۔ گڈی ایسی پر دینی ہے اج پھر رینٹ ہے پر۔ یارا 2 بجے نہیں آنا سی، کوئی پتہ نہیں علی کولی ہے، ہن میں نہیں پوچھیا، میں ادھر آئی گیا۔ ہاں۔ تے ہن ایہہ نہیں کہ سال ہوئی گیا بیسیکلی۔ تالیاں چاہیے۔ بہت بڑی مہربانی جناب عزت آباد۔ راجہ خان صاحب کی طرف سے اور ایک بار جناب یہ شکار سے مگر 1000 روپے انعام۔ راجہ معصوم چیئرمین صاحب کے پوتے۔ میدان الہی یونانی آمد جناب تین گھوڑے کھاتے دیتے۔ راجہ عرفان خان چوہان، راجہ عرفان چوہان صاحب، راجہ محمد ظفر خان، راجہ محمود خان۔